بسم اللہ الرحمن الرحیم۔ شان مسلم ہما ٹالریں کہ 12 تاریخ ءَ شپ تہاری ءَ اے ادا چہ تاچینگ بیتا۔ اے وت نہ تتکا، اے تاچینگ بیتا۔ اشی توکا تمامیں ہما کہ ادارہ اشی ملوث بیتگاں، آیانا سزا برسی۔ اور انی اے 20 تاریخ ءَ پدا ادا ننگر انداز کت کہ گوادر ءَ ایم ایس اور فشریز ءِ نوجواناں اشی را پدا آورتا اور اشی ءِ جال بھی برگ بیتگاں اور اشی ءِ بازیں سامان بھی جو ہمار 11 تاریخ ءَ مئے کرا ویڈیو فوٹیج بھی ہستیں کہ ما مولانا ادا اتکگیں، اشانی فوٹیج کشتگاں، اودا جال بھی اشی ءِ باز تعداد ادا موجود بیتا، گجو اور دگہ سامان بھی۔ اور اشی ءَ را کہ اودا انی دستگیر کتگے، اشی انجن بھی ناکارہ کتگے۔ فشریز ءِ نوجواناں، مئے فشریز ءِ مئے میکینکاں اشی انجن دوبارہ ہما حساب ءَ کتا کہ آئی ءَ را آورتے گوادر ءَ سر کتگے۔ ما یک گپے دگہ بھی گوشگ لوٹاں کہ گوادر انچیں حساسیں جاگہے کہ اودا سی پورٹ اور بازیں منصوبہ ویگیاں۔ ادا کہ ٹالر تچی روتے شپ ءِ نیم ءَ تو اے دشمن ملک بھی باندا کہتے مئے سرا حملہ کت کن۔ لہذا ما وتی ہما سیکورٹی ادارہاں پدا گوشاں، تنبیہ کناں کہ وتی جو استیں غفلت ءَ یل بدیاں اور وتی فرض ءَ انجام بدیاں کہ ہما فرض و ہما ڈیوٹی اشاں دئیگ بیتا، آ ڈیوٹی فرض ءِ سرا وتی مکمل آ مارا ثابت بکناں، پیش بداراں کہ واقعی مئے سیکورٹی ادارہ کہ آیانی ما تعریف ءَ بکنیں۔ ما منت واریں شمئے درستانی۔